بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، آپ دیکھ رہے ہیں سرعام نیوز۔ خبر شامل کرتے ہیں دولت نگر سے۔ ملک کسان سبانی کے مطابق سابق نائب ناظم چودھری خالد لاہوریاں کے بھانجے چودھری ادریس احمد یو کے بھائی چودھری علی زین اٹلی چودھری علی حسن چودھری دانیال مبارک کے والد محترم چودھری محمد الیاس کے کزن چودھری شہباز اصغر کے برادر نسبتی پاکستان مسلم لیگ کاف کے ممتاز رہنما چودھری برادران کے جانسار اور قریبی ساتھی چودھری مبارک احمد لاہوریاں اچانک حرکت قلب بند ہو جانے کے بعد خالق کیکی سے جا ملے۔ نماز جنازہ میں انسانوں کا سمندر امڈ آیا۔ نماز جنازہ کے بعد مقامی قبرستان میں سینکڑوں سوگواروں کی موجودگی میں سپرد خاک کر دیا گیا۔ نماز جنازہ میں ضلع بھر کی ممتاز سیاسی و سماجی کاروباری شخصیات کی کثیر تعداد نے شرکت کی۔ نمایاں شخصیات میں شامل ضلع جنرل سیکرٹری مسلم لیگ کاف گجرات چودھری سعادت نواز اجنالہ، سابق ایم پی اے چودھری خالد اصغر گرال، ایڈوکیٹ ضلع کوآرڈینیٹر مسلم لیگ کاف گجرات چودھری تنویر احمد گوندل، سابق چیئرمین ضلع بیت المال گجرات چودھری محمد اشرف ریحانیہ، ضلع رہنما پاکستان تحریک انصاف گجرات چودھری مدثر رضا مچھیانہ، سابق ناظم چودھری محبوب ربانی ظفر، سابق ناظم ملک محمد لطیف ٹانڈا، چیئرمین چودھری عدیل وڑائچ، سابق ممبر ضلع کونسل ناظم ملک محمد لطیف ٹانڈا، چیئرمین چودھری عدیل وڑائچ، سابق ممبر ضلع کونسل چودھری متنصر اقبال ڈوئیاں، ڈی ایس پی چودھری شفقت محمود، ایس ایچ او تھانہ دولت نگر مرزا افضال بیگ، چیئرمین چودھری نثار اقبال پیروشاہ، سابق ناظم چودھری متنصر افتاس پیروشاہ، سابق نائب ناظم چودھری رفاقت علی پرنس نذیر احمد دولت نگر، چیئرمین چودھری ظفر اقبال بوچ، چودھری وسیم بہادر ایڈوکیٹ شاہپور، چودھری شعیب مجید فتح پور، سید نصر جابر شاہ بخاری فتح پور، چودھری شاویز اقبال ایڈوکیٹ پیروشاہ، چودھری ابلال خان ایڈوکیٹ مکیانہ، چودھری لیاقت علی شاہپور، ایس آئی سید علی رضا، چودھری شاکر شمریز شابدیوال، ملک آصف ٹی ایم او طارق ضیاء، چودھری فیاض عرف فوجی، چودھری مدثر اقبال لاہوریاں، چودھری راقب لطیف شاہ جانیہ، چودھری احسن پیروشاہ، چودھری ریاض احمد شاکر فتح پور، چودھری اکبر کونسلر میسم، چودھری مظہر کونسلر ماجرا، چودھری میدیہاں بھنڈ، وائس چیئرمین بدر افضل سرائیڈنگ، سول جج سردار کمال، چودھری عبدالرحمان ایڈوکیٹ، چودھری عبید اللہ ڈوئیاں، چودھری بشارت گرایا، چودھری امجد عرف شیری گجر لاہوریاں، چودھری اقبال آف علی پور چٹھا، چودھری رضی مہر بہراج، چودھری کاشف لاہوریاں، محمد الیاس بٹ بکلے والی، چودھری محمد نواز میسم، چودھری محمد شبیر میسم، چودھری مدثر گجر میسم، ٹھیکیدار محمد الیاس، چودھری شہباز پٹواری، چودھری محمد علی نمبردار، آفتاب احمد دولت نگر، چودھری آصف عرف مٹھو دولت نگر، ڈاکٹر انصر چودھری، علی اصغر دولت نگر، چودھری اکرام دولت نگر، چودھری اکرم گھڑی، شہباز خانے وال، ڈاکٹر طارق ڈوئیاں، قاری شبیر احمد قادری ڈوگا، سید اصغر علی شاہ گندرا کلاں، حاجی مدر اقبال، صدر نیشنل پریس کلب دولت نگر ملک احسان سبانی، حاجی مہدی خاں، مہر ریاض احمد لاہوریاں، حاجی نصر محمود سمیت ہزاروں معززین علاقہ موجود تھے۔